مٺياڻي ويجهو ڪوريجا برادري جي ٻن ڌرين ۾ زميني تڪرار تان جهيڙي سبب ٽي ڄڻا قتل ٿي ويا ۽ پنج ڄڻا زخمي ٿي پيا. فريد ديرو ٿاڻي جي حد سهڙا جي ڪچي واري علائقي ۾ ڪوريجا برادري جي ٻن ڌرين وڪيل خير محمد ڪوريجو ۽ مير محمد ڪوريجو جي ڌرين ۾ ڪيترن ئي سالن کان هلندڙ زميني تڪرار تان جهيڙو ٿي پيو. السلام عليڪم this is Farzana Bahar Soomra wallpaper دڪان قاسم آباد ۾ کلي ويو آهي اوهو زبردست اڄڪلهه ته هر ماڻهو ئي چاهي ٿو ته اسان پنهنجي گهر جون ديواريون تمام خوبصورت بڻايون انهي ڪري هي قاسم آباد ۾ سومرا وال پيپر دڪان کلي ويو آهي ته توهان کي اگر رابطو ڪرڻو آهي ته رانجهن علي سان رابطو ڪري توهان پنهنجي گهر کي خوبصورت بڻائي سگهو ٿا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.